سۈرە ئەبەسە تەرجىمىسى بىرىنچى ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. يېنىغا ئەما كەلگەنلىكى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرىنى تۈردى ۋە يۈزىنى ئۆرۈۋالدى. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نېمە بىلىسەن؟ بەلكى ئۇ سەندىن ئالغان مەرىپەت بىلەن گۇناھلىرىدىن پاكلىنىشى مۇمكىن. ياكى ۋەز-نەسىھەت ئاڭلاپ، ئۇنىڭدىن پايدىلىنىشى مۇمكىن. ئۆزىنى ئىماندىن بىھاجەت ھېسابلايدىغان ئادەمگە كەلسەك، سەن ئۇنىڭغا يۈزلىنىسەن، يەنى ئۇنىڭغا قۇلاق سېلىپ، تەبلىغ قىلىشقا كۆڭۈل بۆلىسەن. ئۇ كۇفرىدىن، گۇناھلاردىن پاكلانمىسا، ساڭا نېمە زىيىنى ئىدى؟ سەندىن مەرىپەت تىلەپ، ئاللاھتىن قورققان ھالدا يۈگۈرۈپ كەلگەن كىشىگە كەلسەك، سەن ئۇنىڭغا قارىماي قويىسەن. بۇنىڭدىن كېيىن ئۇنداق قىلمىغىن. بۇ ئايەتلەر ۋەزىدۇر. خالىغان ئادەم ئۇنىڭدىن ۋەز-نەسىھەت ئالىدۇ. ئۇ، يەنى قۇرئان ئايەتلىرى قىممەتلىك، قەدرى يۇقىرى پاك سەھىپىلەرگە يېزىلغاندۇر. ئۇ ھۆرمەتلىك ياخشى پەرىشتىلەردىن بولغان پۈتۈكچىلەرنىڭ قولىدىدۇر. ئىنسانغا لەنەت بولسۇنكى، ئۇ ئەجەب كاپىر بولدى. ئاللا ئۇنى نېمىدىن ياراتتى؟ ئاللا ئۇنى ئابى مەنىدىن ياراتتى. ئۇ تولۇق يارىتىلىپ بولغۇچە، ئاللا ئۇنى بىر قانچە باسقۇچلارغا بۆلۈپ، پەيدىنپەي ياراتتى. ئاندىن ئۇنىڭغا يولنى ئاسانلاشتۇرۇپ بەردى. ئاندىن ئۇنى ۋاپات قىلدۇردى. ئۇنىڭغا كۆمۈلىدىغان قەبرىنى بەرپا قىلدى. ئاندىن ئاللا ئۇنى خالىغان ۋاقىتتا تىرىلدۈرىدۇ. ھەرگىز ئۇنداق ئەمەس. يەنى بۇ كاپىر ئىنسان تەكەببۇرلۇقىدىن يانسۇن. ئۇ ئاللاھنىڭ بۇيرۇغانلىرىنى بەجا كەلتۈرمىدى. ئىنسان ئۆزىنىڭ يېمەكلىكلىرىگە ئىبرەت نەزىرى بىلەن قارىسۇن. بىز بۇلۇتتىن زور مىقداردا يامغۇر ياغدۇردۇق. ئاندىن زېمىننى ئۇنىڭدىن ئۆسۈملۈكلەرنى چىقىرىش بىلەن ياردۇق. سىلەرنىڭ ۋە ھايۋانلىرىڭلارنىڭ مەنپەئەتلىنىشى ئۈچۈن زېمىندا ئاشلىقلارنى، ئۈزۈمنى، ئوت-ياشلارنى، زەيتۇننى، خورمىنى، دەرەخلىرى قويۇق باغچىلارنى، تۈرلۈك مېۋىلەرنى، ئوت-چۆپلەرنى ئۆستۈردۇق. قىيامەتنىڭ قۇلاقنى گاس قىلغۇدەك قاتتىق ئاۋازى كەلگەن چاغدا، ھەممە ئادەم ئۆز ھالى بىلەن بولۇپ قالىدۇ. ئۇ كۈندە كىشى ئۆزىنىڭ قېرىندىشىدىن، ئانىسىدىن، ئاتىسىدىن، خوتۇنىدىن ۋە بالىلىرىدىن قاچىدۇ. ئۇ كۈندە ھەر ئادەمنىڭ بىر ھالى بولىدۇكى، ئۇنىڭ باشقىلارغا قارىشىغا شۇ ھالى يار بەرمەيدۇ. ئۇ كۈندە نۇرغۇن يۈزلەردىن نۇر، كۈلكە ۋە خۇشال-خۇراملىق يېغىپ تۇرىدۇ. يەنە بۇ كۈندە نۇرغۇن يۈزلەرنى چاڭ-توزاڭ بېسىپ كەتكەن، قارىداپ كەتكەن بولىدۇ. يەنە بۇ كۈندە نۇرغۇن يۈزلەرنى چاڭ-توزاڭ بېسىپ كەتكەن، قارىداپ كەتكەن بولىدۇ. بۇلار بولسا كاپىرلاردۇر، فاجىرلاردۇر.